اڙي سچو ٻچو ڪهڙي سوچ ۾ گم هو؟ ٻچي جي ميلي ۾ باقي ٻه ڏينهن بچا آهن. ابا پوء مان وڃي ٿو وينجهاريس کار ۽ تيل ۾ لهيس ڪا بت جي سستي. ها. اڙي چريا ان ۾ ته ڪڪڙ جا کنڀ ئي کسي ويندا. مان ٿو وڃي وينجهاريانس. ڪاري صابڻ ۾. اڙي بس ڪيو چريو، ٻچي کي مارندؤ ڇا؟ کٽي ويندو، کٽي ويندو ابا. ابا تون گهٻراء نه، ڪاريون هڻندس ڪاريون. انشاء الله انشاء الله ها. تيار آ تيار آ. ڪڪڙ ڪونهي ۾ رب آ ابا. رئيس پريشان نه ٿي اپنا ڪڪڙ مار ويسي مار ويسي انشاء الله. ڪڪڙ ڏسو ڪڪڙ ويڙهائڻ آيو آ. ادا کٽي ويندو اهو. پهرين ۾ ڀڄي ايندو بابا. ملا تاڙو تاڙو. ابا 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 ملا ملا. ها اچو سائين ملا اچو. ادا ادا پاڻي هل پاڻي هل ٿورو پاڻي هل. عاشق وڃي انهي ڪڪڙ کي ڪوئي کائي ڇڏ. اهو هاڻي وڙهيو مردار. غفار ڀاء دعا ڪر ته پنهنجو ٻچو کٽي. انشاء الله کٽندو ادا. بابا اڄ پنهنجو هي ڪنڌار ڪڪڙ منهنجا خواب پورا ڪندو بابو ٽٽي تي ويٺو آ. انشاء الله بابو ٽٽي تي ويٺو آ. انشاء الله ضرور ضرور. ڪجهه ناهي منهنجي ٻانهن ٻانهن پٽ منهنجي مار ڪجهه ناهي هيڏي نه. ادا ڇڏو ڇڏو ادا ادا چلو. ها وڃي. ها ها ها. چريو نه ٿي مردو پرائي ڪڪڙ ڪجهه تو ئي مت ڪر ڪجهه. مھرباني مھرباني. هوڏي رهو ٿئي پٽ. مري نه هاڻي ڪڪڙ هارايو مان ٿوري هارايو. اڙي مان ته خيال ڏٺا ڪو ٽوڊي ملتي ٽوڊي وئي. سڄي زندگي ڪڪڙ کي حرام کارائي کارائي سياڻن سچ چيو آ حرام ۾ برڪت ڪونه هوندي. بابا ماڻهن ته حرام مان ملڪيتون ٺاهي ڇڏيون. الله پناهه ڏي بابا انهن جو به الائي ڇا ٿيندو. اچو ته پٽ هلون هي ٺڳي ڇڏي حلال جي روزي هلي ڪمايون ۽ ان ٺڳين کان توبهه ٿا ڪريون ۽ غريب ماڻهن جي دلين کان الائي ڪهڙي آهه پئي نڪري. جي ابا اسان توسان گڏ آهيون. ادا ابا ته پوء هينئر ئي هلو. اچو اچو. اچو پرڻو.